مرزا جان، شمے ڈیمانڈانی توکا اے سی صاحب ءِ ذکر نہ بوت، نوں اے سی صاحب معطل کنگ بوت، اے حوالہ شما چے گوشیں؟ بالکل سر، اے سی صاحب ءِ گوما مارا ہمدردی ایں۔ یقیناً اسسٹنٹ کمشنر عقیل صاحب سکیں ذمہ داریں مردمے، آئی ءِ ہچ ذکر نہ بوتا۔ منا نہ لگی کہ آئی ءَ چوشیں ردی اوں خاصیں کتا کہ آ راستیں ڈی سی صاحب ءَ پدا بختاور ءَ بایدیں عدالت ءِ جج ءِ دیما اے چے اسٹیٹمنٹ مہ داتیں کہ منا غلط رپورٹ کتا تحصیلدار ہوشاپ اور منی اسسٹنٹ کمشنر ءَ۔ من چونکہ کراچی ءَ بوتگوں، آئی ءَ منا غلط رپورٹ کتا، ما ہما بنیاد ءَ وتی اسٹیٹمنٹ داتا۔ مارا عقیل صاحب ءِ گوما ہمدردی ایں اور مئے لواحقینانی طرف ءَ عقیل صاحب ءِ خلاف ءَ ہچ وڑیں چارجز ما نہ، ایلیگیشن ما نہ جتا۔ بایدیں عقیل صاحب ءِ حوالہ ءَ پدا چونکہ مرچی ہائی کورٹ ءَ ڈی سی صاحب ءِ دیما، ڈی سی ءَ حسین جان صاحب ءَ ہائی کورٹ ءَ را گوشتا کہ منا عقیل صاحب و منا تحصیلدار ہوشاپ استیں، اے درستیں مس گائیڈ کتا، ہمے ہاترا گڑا جج استیں عقیل صاحب ءَ را معطل کتا۔ اور پدا دومی بنیاد اے بوتا کہ عقیل صاحب ءَ را گوشتگی کہ زی تو پرچہ نام ہشت نو روچ ءَ رند شما آ ٹائم با فوری طور پر ودن 24 آورز شمارا استیں ایف I R king بوتا، شما نہ کتا، ہشت نو روچ ءَ رند ایف I R کتا۔ جج ءِ موقف اے بوتا کہ استیں ڈی سی ءَ، اے سی صاحب ءَ اور ہوشاپ ءِ تحصیلدار ءَ زی پرچہ نشتہ، اشانا نامعلوم افرادانی خلاف ءَ چے کتا، ایف I R کتا، جبکہ اشانا نامعلوم افرادانی خلاف ءَ ایف I R king نہ لوٹی کہ جے اولی درخواست کہ فرسٹ انفارمیشن رپورٹ ءَ رسول بخش صاحب ءَ تحصیلدار ہوشاپ ءَ لکھتا وت کہ استیں ایف سی ءِ طرف ءَ چہ گولہ فائر بوتا و یک گونڈوے شہید بوتا و دوئیناں ما اسپتال ءَ برگ ءَ آیاں۔ گوشتی شما ہما بنیاد ءَ بایدیں ایف I R بکتیں، پرچہ شما لیٹ اور ڈیلے ایف I R کتا، ہمے وجہ ءَ چہ وکیل صاحبانا ما گو کہ شما عقیل ءَ را بایدیں معطل کنگا میشتیاں گو مئے دستا نہ بوتا کہ ڈی سی صاحب ءَ نام گتا، ہمے واسطہ عقیل صاحب ءَ را معطل کتا۔ بہرحال مارا ہمدردی ایں۔